ڪير آ يار؟ وري هن ڇو ڪال ڪئي آ اسان کي؟ هلو. ها هلو. ها هلو نظام مستري. هي يڪو تو ڏي فوني ٿو ڪيان. صرف آخري 15 منٽ سائين. اچ مان ڏسان ٿو اچ تون اچ اوڪي اوڪي. اٿي ويھ. اڙي يار هي لعنت وري ڪاڏانهن اچي وئي. يا خدا هن کي هٽاء منهنجو ٽيم وڃائيندو هي ٽيم. هي آهي ته نظام پر اهي ڪپڙا ڇا مسواڙ تي وٺي آيو آهي اچي ته پڇان ٿو. او نظام ڪاڏي ٿو وڃي ڀلا هي مسواڙ گهڻا سمجهه ۾ ڳالهه نٿي اچي نظام آهي بدلجي ويو آهي. جيڪي ڪپڙا آهن يار گهڻي آ مسواڙ 50 روپيه روز. ڇو تو مونکي سڃا سمجهو آيا سڃو سمجهو ٿي يا توڙ ڇا آهي سڃا ٽرڙ. وڏي ڳالهه آ يار معنيٰ تون هي ڪپڙا گهڻي مسواڙ آ صحيح صحيح ٻڌاء 100 روپيو. ڀائو هي اصل ورتو آ مان اصل 50,000 ڪرتو آ تون غريب ٿو سمجهين اسان کي. 50,000 ڊراڙا ٺاهي هڻبي آ ڏس. هي واچ ڏسين ٿو گهڻي جي آ. گهڻي آ. 1,500 جي آ. بس نه. هي نه 30 روپيا مسواڙ هوندي نه 50 روپيا مسواڙ مانکي خبر آ پر ان ڳالهه کي ڇڏ بس نه ڪر ڳالهه سمجهه ڪنهن جي ڳالهه ڪاڏي ٿو وڃين ڀلا. دڳ ڇو ٿو روڪيو آ منهنجو. مان دڳ تنهنجو انهي ڪري روڪيو آ ته وڃين ڪاڏي ٿو تون اهي مسواڙ جا ڪپڙا پائي. مون چيو امپورٽنٽ ڪپڙا آهن پٽ. ڪپڙن کي ڇڏ تون يار سمجهه ڪنهن جي ڳالهه تون هاڻي وڃين ڪاڏي ٿو. گيسٽ آيو آ هڪڙو. گيسٽ؟ ها. ڇا گيسٽ جيڪا گيس ڀرائيندا اهو؟ ها گيسٽ آ. گيسٽ معنيٰ ڇا؟ ملڻ آيو آ مون سان ڪو ملڻ آيو آ. اڙي يار سمجهو سمجهو ٿا ڪنهن جي ڳالهه. توسان ڪو ڪير ملڻ آيو آ ڪنهن جي اتري آ؟ مون سان اسان کي تون ائين سمجهيو آ ڇا؟ ڀائو اسان چڱا ڀلا آهيون غريب ٿوري آهيون. ڳالهه ڪر وڃين ڪاڏي ٿو. بابا منهنجو گيسٽ آيو آ ملڻ ته نه دڳ بگ پري ٿي. سمجهه ته مان اهو ٿو پڇان ڪير آيو آ نالو ته هوندس نه. اڙي يار مان وڃان ٿو ڪنهن هڪڙي دوست سان ملڻ وڏو اسٽار آ اهو. بيهه ڀلا مان به هلان توسان گڏ اهو. بائيڪ آهي کنيون ٿو هلان. تون هيڏو نه ڦل ملندين. بائيڪ آهي کنيون ٿو هلان. هيڏو نه ڦل ملندين. تيار ٿو ٿي چان 2 منٽ توکي ڏسي ڀڄي ويندو. بائيڪ آ کنيون ٿو هلان يار سمجهه ڪنهن جي ڳالهه مان توکي کنيون ٿو هلان پنڌ ته وڃ هروڀرو پگهر وهائيندو. خدا کي وڃ. تنهنجا اهي افعال ڏسي منهنجو گيسٽ هٿ جوڙي. اڙي مسترين جا افعال اهڙا ئي هوندا آهن توکي ناهي خبر ايلاز ڪندا آهن توهان جهڙا مسترين کي تون حوالا ٿو ڪٽين. روڊ مونکي دڳ ڇڏ مانکي وڃڻ ڏي. اڙي ڇا آهي دڳ هيڏو دڳ روڊ روڊ پيا دڳ او بيهه ته نه. ويو ڌوڙ پائي وڃي ڀلا ڇا ڪندا وڃي جيڪو وڻي ڌوڙ پائي. ها الا سائين وري ٻي هڪڙي لعنت ئي اچي ٿي ان مان ته جان ڇڏائجان. هي نظام مستري آ يا ٻيو ڪو آ؟ ها ها لڳي ته نظام مستري ٿو لڳي ٿو گڏهه کي آٿر پارايا ويا آهن. الائي ڪيڏانهن پيو وڃي. اڄ نه بچي نظام مستري اڄ. ڪاڻي ۽ ڪاج ۾ نه کٽ ٿي گهڻا، مالڪ سائين سڻائي ڪندو. يار مان خواب ته نٿو لهان ڪن تون سچ ۾ نظام مستري آن. مان نظام مستري آهيان. پر اهو گڏهه جا آٿر ڇو اڄ بدليل آهن؟ ڪم ڪهڙو ٿي؟ مون کي اهو ٻڌاء ته تون اهي آٿر ٻاٿر بدلائي تون وڃين ڪيڏانهن پيو؟ گيسٽ آيو آهي انهن ڏي وڃان مان. ڪهڙو ري تنهنجو گيسٽ آيو آهي هن وقت؟ تنهنجو ڇا وڃڻ گيسٽ سان؟ منهنجو ڇا وڃي گيسٽ سان؟ اڙي مان تنهنجو دوست آهيان تون مون کي وساري ڇڏيو. وڏي ڳالهه آ سائين. هي سوٽ پينٽ هڻي ڪري پنهنجي غريب دوست کي به نٿو سڃاڻي. اڙي يار منهنجو دوست آ وا توهان جي ڪري وري هليو نه وڃي. ڪهڙو دوست آ ايڏو خاص آ ڇا ڀلا؟ گامون ٻڌو ٿي گامون. اڙي ها ها آصف پوڙ صاحب. ها هلڪا ڦلڪا آهيون ڇا؟ يار مون کي وٺي هل هلان پهرين دفعو مون کي وٺي هل مون کي وٺي هل مل رها هي مل رها هي مون کي هن سان يار سان. اڙي يار ائين نه ڪر ٻيلي هلان منهنجو دوست آ تون سچو. تون تيار ٿي آ ته پوء مان توکي کڻڻ اچان ٿو. موبائل ته ڏي منهنجي ڀاء جو آ چاٻي هن کي آ. هيء وٺ موبائل، ٿڪ کان وار ٺاهي موٽ ڪر جلدي ڪر. بس مان وڃي هيئن ويم هيئن موٽيم. اڃا لعنت پئي نه آيو. هيء لعنت هن مهل تائين نه آيو آ. بس هي موبائل هن کي هجي مان وڃانس ٿو. نڪري ٻاهر. ڇا حال آ بابا؟ خير آ. سر آصف پوڙ ڪاٿي آ؟ سر هاڻي 5 منٽ ٿيا اٿئي ڪراچي نڪري. اڇا هاڻي ئي نڪري. اڙي يار مهرباني بابا. سر به نڪري وڃن چنڊ جي هن جي ۾ وٺ 60 ۾ ماري ڇڏيو هنن کي اهڙي دل تي چئي بسٽ هڻان هڪ هن کي هڪ هن کي ڌونس ڏئي ڇڏيو. دوستو اگر توهان کي هي وڊيو اسان جو پسند آيو آهي ته اسان جي چينل سنڌي فائن آرٽ کي سبسڪرائيب ڪيو ۽ هن وڊيو کي شيئر ڪيو ۽ مهرباني ڪري لائيڪ ڪيو وڏي مهرباني دوستو.